پڙهيو لکيو ميلو آهي، موجود سائين تي بل هجڻ کپي. هي پيرن جو ميلو آهي. وڏيرو علي نواز لاکو پهچي ويو. دوستو، هاڻي ملهه کي ٿورو ٽائيم ڏيو. آيل مهمانن ۾ ادا ٿورو آوازي. محترم سائين سخي جوڙي انتهائي وڏا قابل احترام هن محفل جا مور شهزادا مهمان خاص انتها خان صاحب محمد صادق ميمڻ ۽ سائين محمد حاجي محمد رمضان پنهور صاحب. انتهائي وڏو مقابلو، پهلوان، سخت مقابلا، پير سائين ليسن جا، پير سائين شفيع محمد جا، پير سائين صوفن جا. مهربانيون وڏو منشي سائين محمد يوسف هڱوري صاحب جون مهربانيون. واه ملهار واه، واه واه پهلوان ملهار واه، واه محمد يوسف. هي ملهار شيدي سان ٻاهرين ملڪ جا گهرايو آ. قسم خدا جو اهڙو ماڻهو آهي منهنجي سنڌ ۾ ڏيکاري ته اٿئي. پري ٿي ويهه، گاڏي گهراء. هوشيار ٿي راشد گڏجاڻ ان جي پويان اچي فوجي، اچي فوجي ميدان تي اچي، فوجي پنجابي ميدان تي اچي، پوء ٻيو اڄ ڪير به ميدان تي نه اچي. هيئن جيڪو به ايندو اهو پنهنجو ذميوار پاڻ هوندو. هوشيار ٿي راشد گڏجاڻ، موت جو ٻيو نالو مجو، راشد گڏجاڻ. اهڙي آهي، اهڙي آهي. راشد گڏجاڻ، آيل مهمانن جا اسان تمام ٿورائتا آهيون ۽ گادي نشين سائين سڪندر شاهه، پير بچل شاهه، سائين علي حسن شاهه سڀني جا ٿورائتا آهيون انهي فرزند جا جن پنهنجي ميلي کي هميشه چار چنڊ هڻندا آهن. پنهنجو تاريخي ميلو آهي خير شاهه بابا جو ۽ اسان سنگهارن برادر جا ٿورائتا آهيون. هل هل اهو وڏ نار ناري بلا، وڏ نار ناري بلا ماري وئي. اچي علي جو پهلوان سيد اياز شاهه. امن جوکيو 1000 رپيا، سيٺ قادر لاکو چيئرمين جو 1000 رپيا ۽ سائين مرشيد سان جو پير سائين بچل شاهه ان جو مون تي 1000 رپيا. اڄ مون تي بل رکيو لالو آگي ٻوڙي ٿو ڏيان روز روز سڀني ملن کي ڏکيو پئسا کڻيو وڃي 80 تي يا ڏٻارا اوهان کڻو. ابا انهن ٽنهي جو مون تي به آهي قانون. ها نه آئون انهن جو. ڀلو مقابلو پهلوانن جو. ابا توڻي عمر هلڪي مل ٿي وڃي بابا مل ٿي وڃي مل ٿي وڃي. اداڻ مل کا ڪري ڏيکار دل کا منجي ٺار. چيئرمين قادر بخش لاکي جو 1000 رپيا، محمد خان جوکيو جو 1000 رپيا، اهي مون تي به آهن. سائين بچل شاهه جو 1000 رپيا، اهو مون تي به آهي. غلام حسين پٺاڻ جو صادق صاحب جا 2000 رپيا، 2000 لالي ۾. مون کي هونئن ئي 5000 خرچي ڏيندو آهي. آئون هونئن ئي دادلو آهيان. ٻڌو نه صادق صاحب سان اسان جون هجون نالا حياتي ڏيس. حاجي رمضان پنور سکي يارن جو يار، ان جو سائين اياز شاهه تي 1000 ۽ مون تي 1500 تاري لڳي. آئون وري 500 سوايان دادلو آهيانس. هاڻي ڀلي جوڙي بس رسول الله بس جيئن دوستا مستاق ايندو. 500 رپيا ان جو به سائين اياز شاهه تي تاري لڳي ۽ مون تي به تاري لڳي. ڪافر تاري لڳي. پير سائين شفيع محمد شاهه جو خان محمد شوري تي 1000، مون تي 1000. سائين بچل شاهه جو 1000 آهي، مون تي پير سائين شفيع محمد شاهه جو. سائين نور محمد سنجار جو 1000 رپيا. ابا ابا سائين جي مل تي رضا ڪي اڃا اڃا نه ڪڍ نه يار. ابا ڇڏ پير کي ڌڪ لڳل هاڻي ائين نه ڪر. هيڏانهن وريلن لاء نه کڻي وڃ ڀاء هاڻي ڇڏ ڳالهه. اي ڇڏ. ابا هتي ملا کڻ ٿو ڦٽائي. ابا ڪا ڳالهه ڪونهي مل ۾ ڌڪ ڏبو آ ان ۾ ماڻهو ڪونه. ڀاء علي نواز لاکي جو 1000 رپيا بل آيا شادي 1000 رپيا مون تي. هاڻي اهو مون سان وڙهايو جنهن منهنجو شاگرد بيل ماريو آ. هن منهنجي غيرت آهي ته مون سان ملهه وڙهي ته اڄ پارسل ڪريان. ان جو مقابلو ٿيندو. نه هاڻي سائيڊ تي ڪونه هلندا. هي ملي اسان ۾ خراب مان خراب مل اهو آ پر پنهنجا چريا به ڪونه ڇڏبا آهن. هاڻي هي جيڪو بيل ٿر جو آ، پاڻ مسلمان آهيون، مسلمان بنا رحم هي پرديسي ۽ شاگرد منهنجو هن سان وڏي ناجائزي ٿي آ، اوهان کي گهر. وڏي منشي صاحب جون وڏيون مهربانيون جنهن مون کي بنا موڪل 1000 رپيا ۽ محمد حاجي ميمڻ صاحب جي محمد حاجي جمن ميمڻ صاحب جون وڏيون مهربانيون محترم حاجي محمد جمن ميمڻ صاحب سخت مقابلو. دوستو هاڻ بل آهي موٽر جي لاء ها محمد صديق بادشاهه سمي صاحب جو ٺار بار جو بل 1000 رپيا موٽر جا وڏو غلام مصطفيٰ جوکي صاحب جو ٺار بار جو بل 1000 رپيا موٽر جي وڏيرو محمد جوکي صاحب جو خان صاحب 1000 رپيا سخت مقابلا آهن. صدام ملاح ۽ فوجي وڙهندا، ڇا جي ڪري ان بيل سان ناجائزي ڪئي آ، هاڻي ان سان فوجي وڙهندو، دولارين کي انعام ڏيو، هي سڄي رات ويٺا رهيا ڏاڪي تي، ابا هاڻي سائين اياز شاهه جي ملهه تي ٻيا ملهه ويا، آئون ملهه ڪريان ٻڌو ني، رزاق ملهن سڀني کي ويهارجي پوء نٿو ويهي ٻاهر ڪڍي. ادا اياز شاهه. سائين بچن سائين سائين اياز شاهه سائين سائين اياز شاهه سائين اياز شاهه سائين اياز شاهه گذارش هڪڙو منٽ سائين سائين هڪڙو منٽ. محمد قاسم سومري لاء منهنجي گذارش آهي سڀني کي ته محمد قاسم سومري کي سڀئي انعام ڏيو انائونسر آهي ٻي ڳالهه آهي ته عبدالرزاق ملاح رزاق ملاح 11 جو 11 هتي سڀ انهن جي مهرباني منهنجي گذارش آهي رزاق ملاح جو سڀئي قدر ڪيو سڀني کي گذارش آهي رزاق ملاح گذارش آهي نه اتي واهڙي پير سائين علي حسن واهه سائين اياز شاهه واهه پير سائين علي حسن شاهه پير آب شاهه لوڌي مون کي انعام ڏنو 2000 رپيا رزاق ملاح گذارش آهي اڳيان وڃي انعام ٿئي رزاق ملاح. رزاق ملاح کي گذارش آهي نه آکي وارث سائين قادر لاکا صاحب هئا سدا بهار مهيسر سخي تڏهن جو تونگر يار جو يار واري چيئرمين سائين قادر لاکا صاحب هئا پير بل سنگهار ڪل بل رکيو گلدستي کي ۽ اڄ اهو پي ملي آ گلدستي کي. چڙي جا واري خان بهادر شورا هئا پير ويٺال شهزادا پير سائين شفيع محمد شاهه ادا ملڪ ادا. مان صديق سمي صاحب منهنجي سردار جي ڳوٺ جا آهن آئون سکر جو آهيان مٽياري سردار جاويد سمي صاحب جي ڳوٺ جو منهنجي گلزار صاحب ته ملهار تي دل رکندا ۽ محمد الياس سمي صاحب کي وڏيون مهربانيون پير سائين فياض شاهه پير سائين عبدالغني شاهه پير هوتاء شاهه سردار عبدالرشيد ڪرمو صاحب پير سائين اياز شاهه پير عبدالله شاهه واري خير بهادر جٿي لاکو جٿي منهنجي ته سائين دل چاهه شالا ملي پير عبدالله شاهه پير سائين مهتاب شاهه مهتاب سائين جيئي سدائين واهه ري واهه واهه ري واهه. مهربانيون پير صاحب بشير شاهه جون مهربانيون پير آل جالو سخت مقابلو سائين ذوالفقار شاهه جو وڏو پير صاحب به پهلواني ڪري ويٺو آهيان وڏو پهلوان آ وڏو مهربانيون پير سائين جي سين واهه سائين جي سين جا 2000 رپيا مون مسڪين تي مهربان اسان گڏ آهي زينل واهه زينل واهه. پير ننگا تاري خان پير سائين حڪمدار پير صاحب اهڙا سائين سردار عبدالرشيد ڪالمو واهه پهلوان واهه. واريو مهربانيون واريو محمد هارون هئا واريو محمد هارون ڪمار لڳايو تاڙي وڄايو تاڙي منهنجي سهڻي سائين سڪندر سائين جيئي سدائين. او مل ڪنهن ماري؟ اي مون ٻار ۾ اڪيلا مون ڏٺي ڪونه. ابا هاڻي اچي فدا پٺاڻ. ابا هاڻي آئون مل ڪندوس پوء ٻيا اچو منهنجي اڳي مل تي اسان جا امير ويٺا آهن گلدستو ڪمپني اسان جو ڀلو پهلوان آهي لال کي بل سڀ ڏيو. منهنجي اڳي مل ٿي وئي باقي پوئين رهيل آهي. مل ڪر مل جام ٿي وئي هٿ بجي لا فوجي. جيئي سدا ملا آ ملا صدام حسين ملا فوجي. هوشيار ٿي سدا ملاح ۽ پهلوان چاچڙ ضلعو رحمير خان ضلعو ٺٽو سنڌ ۽ پنجاب جو مقابلو هي وڏو اکيون ٻڌي ڏسو هوشيار ٿي سدا ملاح اسان جو معتبر اسان جو منهنجو وڏو حاجي رمضان ڪنور صاحب ملاکڙي ۾ موجود آهن انعام جي پوري ٿي لڳي واه سدا واه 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 فوجي واه تاڙي فوجي لا جيئو فوجي. ۽ خليفي سائين نور محمد جو 1000 رپيا بل محترم جناب بارا صاحب محمد الياس سميع صاحب جو بل آهي ملاح جو 1000 4000 بل هيڏا 4000 جو بل آهي ۽ خليفو پير محمد سگار 1000 رپيا واري خليفو آوا واري عبدالحميد سگار هئا سخت مقابلو 4000 بل واري سائين قادر لاکا محترم سائين نواز لاکو. واپا لال ملهار هئا سخت مقابلا پهلوان غلام سر پٺاڻ. اچي بلا فدا پٺاڻ بلا داد روشني 500 رپيا بلا راشد خجار زوار نواز لاکي صاحب جو بلا 1000 رپيا هيرا پهلوان عرفان چاچڙ وڏو مهربانيون زوار نجف علي پيروجاڻي صاحب جو مهربانيون سخت مقابلو گلدستو خدا جو. هن سر اها نه سر ويٺو آ، اسم خدا سگهڙ پاڪ جي امير بخت زميندار مٽيز ويو يار جو يار پاء. ادا مشتاق مڱريي سڀن کي پارت ڪيا سيٺ حاجي رمضان پنهور کي ته مشتاق مڱريو امير آ نواب آ قسم خدا جو حاجي.